بۈگۈن چىسلاغ 2022-يىل 8-ئاينىڭ 7-كۈنى، ۋەتەنداش. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، لېكسىيەلىرىمىز بۈگۈن ئارمىيە ئورۇنلاشتۇرۇش ياكى ئۇرۇش يا تەھدىتكە قارشى تەھدىت. ئاۋۋال بېشىدىلا بىر جۈملە سۆز بىلەن شۇنى ئېيتاي دېيىكى، ھازىر ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئورۇنلاشتۇرۇش ئېلىپ بېرىۋاتقانلىقى، شۇ قاتاردا ئەمدى لاداخ، ھىندىستان جۇڭگو چېگراسى لاداخ. مەن ئۆتكەندە بىر سۆزلىگەن لېكسىيەمدە تارىخچى ئەنۋەر بايتۇرنىڭ شىنجاڭدىكى مىللەتلەرنىڭ تارىخىدا لاداخ توغرىسىدا قانداق توختالغانلىقىنى، قەشقەر ئابابەكرىخان دەۋرىدە لاداخنىڭ كىمگە تەۋە ئىكەنلىكىنى سىلەرگە سۆزلەپ ئۆتكەن ئىدىم، ۋەتەندىشىم. بۈگۈن بۇ لاداخ ئوتتۇرىغا چىقتى. شۇ مۇناسىۋەت بىلەن لاداخقا كىرىپ كەلگەن ئامېرىكا ئارمىيەسىنى قارشى ئالىمىز، ۋەتەنداشلار. ئامېرىكا ئارمىيەسىنىڭ لاداختا ھىندىستان ئارمىيەسى بىلەن بىرلىشىپ بىرلەشمە مانېۋىر ئۆتكۈزۈشىنى قارشى ئالىمىز، ھىمايە قىلىمىز، ۋەتەنداشلار. مۇبارەك بولسۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە ھىندىستان. چۈنكى تەھدىت جۇڭگودا يېتىپ كېلىۋاتقان تەھدىت ھازىر جەنۇبىي دېڭىز ۋە تەيۋەن ئەتراپىدا ئۆزىنى ئاشكارىلاپ كۆرسەتكەندە، بۇنىڭ غەربىي قىسىم چېگراسىدا يەنە نېمە تەھدىت بولىدۇ خىتاينىڭ؟ قانداق تەھدىتنى ئىشقا سالىدۇ؟ سېلىپ بولدى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ھازىر. جازا لاگېرى قۇرۇپ بولدى، ئۇيغۇرلارنى ئېتنىك قىرغىن قىلىۋاتىدۇ، توختىماي خەۋەرلەردە كۆرۈۋاتىسىلەر. 7-ئاينىڭ 1-كۈنى رەئىس شى جىنپىڭ ئۈرۈمچىگە چۈشكەن كۈننىڭ ئۆزىدە يەنە ئۇيغۇرلارنى قولغا ئېلىشنى توختاتماي باشلىغان گەپ. دېمەك، تەھدىت سېلىۋاتىدۇ. بۇ تەھدىتنىڭ ئاخىرى قاچان، قەيەردىن چىقىدۇ؟ ئەمدى ئۇ ئىشلارنى ساقلاپ ئولتۇرىدىغان ۋاقىت كەلمىگەندەك قىلىدۇ، ۋەتەنداش. ساقلاپ ئولتۇرماي، ئامېرىكا ئارمىيەسى بۈگۈنلەردىن ھازىر لاداخقا، جۇڭگو ھىندىستان چېگراسىدىكى ناھايىتى داڭدار بىر ماكان، ناھايىتى گۈزەل بىر ماكان. بۇ لاداخنىڭ ئەتراپى تاغلىقلار، ئورمانلىقلار، يايلاقلار. ئۆستەڭلەردە ئېقىۋاتقان سۇلارنى كۆرسىڭىز ھەيران قالىسىز، بەلكى كۆرگەنسىز، ۋەتەنداش. شۇ لاداخ شەھىرى ياكى لاداخ ئۆلكىسىگە كىرىپ كەلدى. تۈنۈگۈنلەردىن ما شاڭشىمېن تېكەسلىك بىر تۇڭگان يىگىتنىڭ ئاڭلىتىۋاتقان خەۋىرى ياكى ما شاڭنىڭ خەۋەرلىرىدە نېمە دېيىلدى؟ بۇ ئارمىيە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كولورادو شتاتىدىن كېلىدۇ. كولورادو شتاتى دېڭىز يۈزىدىن مانچە مىل ئېگىزلىكتە. يەنى بۇ يەردىكى ھاۋانىڭ شالاڭلىق دەرىجىسى گەرچە ھىندىستان چېگراسىدىكى ھاۋانىڭ شالاڭلىق دەرىجىسى بىلەن ئوخشاش بولمىسىمۇ، بىراق بۇ يەردە ياشىغان خەلقلەر شالاڭ ھاۋا بىلەن تونۇشىدۇ. ئارمىيە شۇ يەردىن كېلىدۇ، دەپ بولۇپ، بۇ يەردە تىبەتلەرمۇ بار ئىدى. بەلكى بۇ ئارمىيە ئامېرىكا ئارمىيىسىنىڭ ئىچىدە تىبەت قىسىملىرىمۇ بولۇشى مۇمكىن دېگەن بىر سۆزنى قىستۇرۇپ ئۆتتى. تۈنۈگۈنكى خەۋىرىگە قاراپ بېقىڭلار، ما شاڭشىمېننىڭكى. قىستۇرۇپ ئۆتتى. ئاندىن دېدىكى، ما شاڭشىمېن ھازىر بۇ لاداخ دېدى. ئۇ تەرىپى تىبەت رايونى بىلەن تۇتىشىدۇ دېدى. بۇ تەرىپى ئۇيغۇرلار، يەنى ئۇيغۇرىستان دۆلىتى بىلەن تۇتىشىدۇ. دۆلەت دېمىسىمۇ، ئۇيغۇرىستان بىلەن تۇتىشىدۇ دېدى. يەنى ئۇ تەرىپى ھىندىستان چېگراسى بىلەن، نېمە، ھىندىستاننىڭ ئىچكى چېگراسى بىلەن تۇتىشىدۇ. دېمەك، ئۈچ دۆلەتنىڭ ئوتتۇرىسىدا، ئۈچ رايوننىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر ھالقىلىق جاي. ھازىر بۇ يەرگە ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى يېتىپ كەلدى. قارىغاندا 10-ئايدا بىر قېتىم، ھەتتا دېدى، 11-ئايدا بىر قېتىم بىرلەشمە، ھىندىستان، ئامېرىكا ئىككى دۆلەت بىرلەشمە مانېۋىر ئۆتكۈزىدۇ، دېدى. بۇ قالتىس گەپ، ۋەتەندىشىم. دېمەك، غەربىي چېگراغا يېتىپ كەلدى. ھازىر خىتاينىڭ تەھدىتىنى كۆرۈپ بولدى، تونۇپ بولدى. ئەمدى ئۇنىڭ نېمە قىلماقچى بولۇۋاتقانلىقىنىمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلىپ بولدى. ھازىر جۇڭگونىڭ تەھدىتى ھېلىقى سىياسەت تەھدىتى، كىشىلىك ھوقۇق تەھدىتىدىن ھالقىپ چىقىپ، بۈگۈنكى كۈندە خىتاي ھۆكۈمىتىنىڭ مىللەتچىلىكى، يەنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ مىللەتچىلىك ئىدېئولوگىيەسى ھازىر مىلىتارىزملىق مىللەتچىلىككە، ھېلىقى ئىقتىسادىي مىللەتچىلىك، ئىدېئولوگىيەلىك مىللەتچىلىك ئەمەس، بۇ ساھەدىن ھالقىپ چىقىپ، مىلىتارىزملىق مىللەتچىلىككە تەرەققىي قىلدى، ۋەتەنداش. مىلىتارىزملىق مىللەتچىلىكنىڭ ئاخىرقى نىشانى تاجاۋۇزچىلىق. بۇ قايسى تەرەپكە بولسا، قايسى تەرەپنى توغرا تاپسا، تاجاۋۇزچىلىق. تۈنۈگۈن دېدۇق سىلەرگە، ئوقۇغان لېكسىيىمىزدە نېمە دېدى؟ ھەر بىر سۆزگە دىققەت قىلايلى، ۋەتەنداشلار، دەپ. ئاقساراينىڭ، مەسىلەن، جون كوربى نېمە دېدى؟ جۇڭگو بۇ رايوندا، يەنى تەيۋەن بوغۇزى ئەتراپىدا تاجاۋۇزچىلىق ھەرىكىتى ئېلىپ بېرىۋاتىدۇ، دېدى. دېمەك، ئۇنىڭ تەيۋەنگە قاراتقان ھەرىكىتى بىر تاجاۋۇزچىلىق، دېدى. بىز ئەمدى ھەقىقەتەن، مەن بۈگۈن ھەقىقەتەن خوش بولدۇم. مانا يازما خەۋەر كەلدى، ۋەتەنداش. ئاندا ما شاڭشىنۋېن نېمە دېدى دېسىڭىز، ھازىر بىرىنچى سەپ. جۇڭگونىڭ مۇشۇ تاغلىققا ئېلىپ كېلىۋاتقان ئەسكىرىي قىسىملىرى ھەددى-ھېسابسىز دەيدۇ. جۇڭگونى ئالدىنقى سەپ دەپ ھېسابلىساڭ ياكى جۇڭگونىڭ ئالدىنقى سېپى دەپ ھېسابلىساڭ، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ھىندىستان بىرلىشىپ ئۆتكۈزىدىغان ھەربىي مانېۋىر رايونى بىر ھېسابتا 30 كىلومېتىر دېدى. بىر ھېسابتا 60 كىلومېتىر ئارىلىق. بىر ھېسابتا 60 كىلومېتىر، بىر ھېسابتا 30 كىلومېتىر. باشتا نېمە دېدۇق؟ ئۇزۇنلۇقى، چېگرانىڭ ئۇزۇنلۇق مۇساپىسى، ھىندىستان بىلەن جۇڭگو چېگراسىنىڭ ئۇزۇنلۇق مۇساپىسى 95 كىلومېتىر. دېمەك، مۇشۇ ئارىلىقتا ھازىر ئىككى، ئۈچ دۆلەت، ئامېرىكا، ھىندىستان، ئاندىن كېيىن جۇڭگو بىر دۆلەتنىڭ ئارمىيەسى ھازىر ئالدىنقى سەپتە ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ دېگەن گەپ. بىز قوللايمىز، ۋەتەنداشلىرىم، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ باشتا ئېيتتۇققۇ لېكسىيەدە تەھدىتنى داۋاملىق ساقلاپ قېلىشىنى، تەھدىت خاراكتېرلىك ھەرىكەت بىلەن جۇڭگونىڭ تەھدىتىگە تاقابىل تۇرۇشنى ياكى جۇڭگونىڭ ھەيۋىسىگە تاقابىل تۇرۇشنى، شۇنداقلا پوزىتسىيە نۇقتىئىنەزىرىدىن ئېيتقاندا، پوپوزى خاراكتېرلىك تەھدىتنى، يەنى شۇنداقلا ساقلاپ قېلىشىنى، جۇڭگونىڭ ھەيۋىسىگە، دېۋەيلەپ كېلىۋاتقان ھەيۋىسىگە ھەم شەرق تەرەپتە جەنۇبىي دېڭىز، تەيۋەن بوغۇزىدا، ھەم غەرب تەرەپتە ھىندىستان چېگراسى، تىبەت چېگراسى، ئۇيغۇرىستان چېگراسىنىڭ ھەر قانداق بىر تەرىپىدە مۇشۇنداق ھەرىكەت قوللىنىشىنى ئامېرىكا ئارمىيەسىنىڭ قوللايمىز، ۋەتەنداشلار. لاداخ رايونىغا كىرىپ كەلگەنلىكىنى قوللايمىز. گەپ بۇ يەردە پەقەتلا پوپوزى بىلەن ھەربىي كۈچنىڭ تەھدىتىنى ساقلاش ۋە كۈچەيتىش. باشتا ئېيتتىغۇ، قۇرۇقلۇق ئارمىيە گېنېرالى چارلىز فلىن دېدىغۇ، تەھدىت كۈچىنى ساقلاش، تەھدىت كۈچىنى ساقلاش بىلەن بىللە، مەسىلەن، بىرلىشىپ ئۇرۇش قىلىش، ھاۋا ئارمىيە، قۇرۇقلۇق ئارمىيەسى بىرلىشىپ ئۇرۇش قىلىش ئىقتىدارىنى يېتىلدۈرۈش. ھازىر يەنە تەيۋەن توغرىسىدىكى بۈگۈنكى خەۋەرلەرگە قارىسىڭىز، ئەمدى بىر جۈملە يېتىپ كەلدىكى، ھازىر جۇڭگو ئىشنى باشلاپ قويۇپ، ئەمدى بۇ ئىشنى يىغىشتۇرالمايدىغان ھالغا كېلىپ قالدى. گەپ مەيەردىن چۈشۈۋاتىدۇ. ئاندىن تەيۋەن تەرەپ نېمە دېدى؟ جۇڭگونىڭ مانېۋىرى توغرىسىدا ئىشنى دەسلەپتە مۇشۇنداق باشلىغانىدى. قارىماققا بۇ راستتەك كۆرۈنگەن، ئەمەلىيەتتە قارىساق بۇ مانېۋىرنى ئۇنداق قىلدى، پاراخوت بۇ يەرگە كەلدى دېگەن گەپلەر ھەممىسى يالغان بولۇپ چىقتى دەيدۇ. ھېلىقى تەيۋەننىڭ ئىچكى قىسمىدىكى چېگرا بويلىرىدىكى يەرلەرنى كۆردۇق دېگەن سۈرەتلەر يالغان بولۇپ چىقتى دەيدۇ. لېكىن بۇ يالغاننىڭ كەينىدە تەيۋەنگە ھۇجۇم قىلىشتىن ئىبارەت قارا نىيەت يوشۇرۇنغان. شۇڭا بىز ھەرگىز بوشاشمايمىز، دېدى ۋەتەنداش. گەپ ئۆتكەندە بىز سىلەرگە دېدۇق، ۋەزىيەت مۇشۇنداق ئۆزگىرىپ كەلدى. ئامېرىكىدا سىياسەت ئۆزگەردى دەپ باشتىن ئاخىر سىلەرگە سۆزلەپ كەلدۇق. مەسىلەن، يېقىندىن باشلىساق، 5-ئاينىڭ 2-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ تاشقى سىياسەت تور بېتىدە بىر جۇڭگو سىياسىتىنى چۆرۈۋەتتى، ۋەتەنداشلار. تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى دېگەننى چۆرۈۋەتتى، ۋەتەنداشلار. 5-ئاينىڭ 2-كۈنى يۈز بەردى. شۇنىڭدىن كېيىنلا ئامېرىكىدا سىياسەت ئۆزگەردى دەپ بىز سىلەرگە سۆزلىدۇق. تاشقى سىياسەت ئۆزگەردى دېدۇق. ئەمدى كېلىپ، 8-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىم تەيۋەننى زىيارەت قىلدى. ئىككىنچى كۈنى بىلەن بۈگۈن يەتتىنچى كۈننى ھېسابلىساق، 5 كۈن ئۆتتى، ۋەتەندىشىم. 5 كۈن ئىچىدە تۈنۈگۈندىن خەۋەر ئوتتۇرىغا چىققان كۈندىن بېرى ئالتىنچى كۈندىن ھېسابلىساق، 4 كۈن ئىچىدە، نەنسى پېلوسىنىڭ تەيۋەنگە زىيارەت كەلگىنىدىن كېيىنكى 4 كۈن ئىچىدە ئامېرىكا ئارمىيەسى غەربىي شىمال ياكى ھىندىستان، جۇڭگو چېگراسى، بىر تەرىپى تىبەت، بىر تەرىپى ئۇيغۇرىستان ھېسابلىنىدىغان لاداخ، ئۆلكىسىگە كىرىپ كەلدى. لاداخ ئۆلكىسى، لاداخ شەھىرى ياكى ئەتراپىدىكى يايلاقنى قوشسىڭىز، يايلاقلىرى 15-ئەسىردە قەشقەرنىڭ خانى ئابابەكرى خان دەۋرىدە خان ياكى پادىشاھ ئابابەكرىنىڭ قەدىمى تەگكەن، ئاياق باسقان زېمىنلار. مۇبارەك بولسۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى! مۇبارەك بولسۇن! ئوتتۇرا ئاسىيا يەر بېرەرمۇ دەپ غەم قىلىدىغان يېرىمىز قالمىدى. ئەنە ئويلاپ ئولتۇرىدىغان ۋاقتىمىز تۈگىدى. ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى ئافغانىستاندىن بىر ئورۇن ئامېرىكىغا يېڭىدىن يەنە بىر ھەربىي بازا چىقارمۇ دېيىشتۇق. پاكىستاندا ھەربىي بازا چىقارمۇ دېدۇق. تۈگىدى، ئۇلار تۈگىدى. ئەمدى ئۇلارغا ئىشەنچ يوق. ئاجايىپ يەر تاللىنىپتۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى، مەسىلەن، تەھدىت كۈچى، پوپوزا كۈچىنى پەيدا قىلىش ئۈچۈن جۇڭگونىڭ ھەيۋىسىگە قارشى لاداخ ئاجايىپ ياخشى ئورۇن، ياخشى جاي تاللىنىپتۇ. مۇبارەك بولسۇن! ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئارمىيەسى ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىگە.